دومی حدیث، حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانی کہ ان رجلا، کہ یک مردے اللہ نبی کرا آت، فرمائتے کہ یا رسول اللہ، فرمائتے اے اللہ رسول، انی احب هذه السورة قل هو اللہ احد۔ فرمائتے اے اللہ نبی، ما ای سورت، سورہ اخلاص، قل هو اللہ گوما سک باز محبت کئیں۔ ما شی گوما، ای سورت گوما سک باز محبت کئیں۔ گڑا واجہ فرمائے گوش بدار، وقتی کہ تو سورہ اخلاص گوما، قل هو اللہ گوما محبت کنے، گڑا ای سورت محبت، سورہ قل هو اللہ اخلاص محبت ترا جنتا با سر کنتے۔ ترا جنتا با سر کن۔ اولی حدیث چیا؟ سورہ اخلاص گو محبت کنے، اللہ گو تو محبت کن۔ واجہ فرمائے، تو سورہ اخلاص گو محبت کنے، اشی محبت ترا جنتا با سر کن، جنتا با سر کن، جنتا با سر کن۔ لہذا تو لوٹے کہ جنتا بروے، تو لوٹے اللہ گو تو محبت بکن، گڑا سورہ اخلاص گوما محبت بکن، اشرا بار بار بوان، کثرت گوما بوان، اور ہمیچو بوانی کہ تئی واسطہ جنت فیصلہ بہ بیتی۔ اور سیمی حدیث، سیمی حدیث، اللہ نبی دور و زمانہ، اللہ نبی یک جنگی ءَ شو، اللہ نبی یک جنگی ءَ شو ملک شام نیمگ، ملک شام نیمگ واجہ جنگا شو، پشتا اللہ نبی صحابی آ معاویہ آئی نام ءَ، معاویہ بن معاویہ، معاویہ بن، ای کہ مشہوری معاویہ، ای دگری، ای دگہ معاویہ ای، معاویہ بن معاویہ، ای وفات بی، ای وفات بی۔ واجہ دا مدینہ توکا موجود نہیں۔ اور واجہ ما 1000 کلومیٹرانی فاصلہ ہائیں۔ تو ادا وقتی کہ صحبہ کہ وفات کن، حضرت جبرائیل واجہ کرا ہمودا روتی۔ فرمانی، اے اللہ نبی، تئی بازار مدینہ توکا تئی صحابی معاویہ بن معاویہ وفات کتا، وفات کتا۔ تو لوٹے کہ تو ہمیدا، آ آود مدینہ وفات، تو آود جنگ حالت آئے، میدان جنگ آئے، تو آئی نماز جنازہ بوانے، تو لوٹے کہ نماز جنازہ بوانے۔ گڑا واجہ فرمائے کہ آئی نماز جنازہ چون بی، من و اداؤں، آ آود دائیں، چچو فاصلہ آئیں۔ فرمائیتی کہ نہ، ہچ مشکل نہیں۔ گڑا واجہ گو وقت کہ مشکل نہیں، اللہ کرا ما تیار ہوں۔ گڑا اللہ رب العالمین نبی حدیث ہے کہ اللہ رب العالمین جبرائیل آئی میتارا، معاویہ میتارا چست کو اور اللہ نبی دیما ظاہر کو ہزاراں کلومیٹر دیما، اور اللہ نبی صحابہانی ہمراہی آئی نماز جنازہ ہوا۔ ہاں، ہزاراں کلومیٹرانی فاصلہ۔ جبرائیل چست کو، واجہ دیما ظاہر کو۔ انچو کہ نجاشی واجہ دیما ظاہر کنگ بوتگا۔ اور فرمائیتی کہ واجہ فرمائے کہ منی صحابہانی ہمراہی، منی صحابہانی ہمراہی، ای صحابی جنازہ توکا ما 6 لکھ فرشتہ بھی ہم شامل ہاں۔ 6 لکھ فرشتہ ای صحابی جنازہ توکا بھی ہم شامل ہیں۔ جنازہ چی بعد گڑا اللہ نبی حضرت جبرائیل را جست کو، جبرائیل، ای معاویہ بن معاویہ را ای مقام پرچا رسیتا، ای درجہ پرچا رسیتا کہ آ وفات بو مدینہ اور آئی لاش چست کنگ بو، منچو فاصلہ سے منا پیش دارگ بو، ما آئی نماز جنازہ وانت، 6 لکھ فرشتہ نماز جنازہ میں، ای مقام و درجہ آئی را پرچا رسیتا؟ جبرائیل گوشگا لگیا، یا اللہ نبی، ای صحابیہ وتی زندگی توکا زیادہ چی زیادہ کثرت گوما سورہ اخلاص قل هو اللہ تلاوت کتا۔ سورہ اخلاص تلاوت کتا، چمیش اللہ پاک مقام آئی عطا فرمائینتا۔ دگہ آخر سیمی چارمی حدیث، سورہ اخلاص ہمیں زانے نا؟ ہاں، پدا شمارا چچو رندا روزانہ وانگی ہیں۔ دگہ چارمی حدیث سورہ اخلاص بارہ کہ اللہ نبی فرمائیں کہ من قرأ قل هو اللہ احد فی یوم 200 مرۃ، اور واجہ فرمائیں ہر کجا مردمی، ہر کجا مردمی یک روچے توکا، ہر کجا مردمی یک روچے توکا 200 رندا سورہ اخلاص بوانی۔ چی رندا بھائی؟ 200 رندا قل هو اللہ بوانی۔ واجہ سوالے بالکل آس نشتگے دکانا نا، ہاں، گراک روگا آہگا زبان خالی ہیں۔ حقیقت نی قرآن وانگ بالکل آسانی، ذکر بھی آسانی۔ اے دست نہ کارا گٹاں، بلے تو فارغ نشتگے بھئی، قل هو اللہ احد، اللہ الصمد۔ گلاکا فارغ کنگائے، دست گوما موبائل دیگائے، چمپل دیگائے، دگہ صابون بہا کنگائے، دگہ کاری کنگائے، بلے زبان و فارغی نا۔ واجہ مولا بس صاحب، ہاں، زبان و فارغی، بلے قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد، ضرورت ٹیما گپی بھی ہم گراکے گوما جب گو، وت نشتے گراک نی خاموش نشتگے، سبحان اللہ والحمد للہ، پد رمضان تماشے، بالکل، من قل هو اللہ احد 100، 200 رندا ہچی نہیں، بلکہ تو 500 رندا ونتے کنے بھی ہم اگر ای ترتیبا بوانے، بس کوشش کنے انشاءاللہ بھی نا، نو فائدہ چی ہیں؟ واجہ گو، ہر کجا مردمی یک روچے توکا، ہر کجا مردمی یک روچے توکا 200 رندا سورہ اخلاص قل هو اللہ را بوانی، اللہ پاک آئیے 50 سال گناہانا معاف کنتے۔ چچ سال بھئی؟ 50 سال گناہ معاف کا۔ پدا واجہ دیما یک شرطی جا، الا ان یکون علیہ دین، بشرطی کہ آئی را کسی وام پہ مبی۔ چیشی وجہ کو ہما مردم گناہ معاف با کہ 200 رندا بوانیتی، آئی را کسی وام پہ، اگر وامی پہ گڑا معاف نباں۔ ابری واما بدے، رندا نو گناہ معاف باں۔ وام بلائیں گناہی، ما صحیح نا؟ وام بلائیں گناہی نا؟ قل واللہ 200 رندا بوان بی ہم درسیں گناہ معاف باں، بلے ہما مردمے کہ آئی را دگرے وام پہ اور تیگی بس نیتی نکتہ وام بدیں بی ہم، ای مردمے گناہ معاف نباں۔ یک حدیثے۔ سمجھنا؟ چچو بھائی؟ 200 رندا وانی چچو بھائی؟ 200 رندا وانے کسی وام پہ مبی، اللہ 50 سالے گناہ معاف کن۔ اور دومی حدیث، منی خیالا چوشیں مردم نے کہ وامی پنی انو۔ سمجھے نا؟ وہ آقا وام داری۔ ہر کس وام داری، اللہ معاف دے کن۔ ہاں۔ بلے نیت بھی وام داری۔ واجہ فرمائیں، آ مردم کہ مردمانی کرا وام بزوری، بلے آئی نیت دیگے گی کہ من دینی، اللہ ایشی کمک و مدد تا کن۔ ہاں، اور آ مردم کہ ای نیت وام زوری کہ من نہ دینی، اللہ ایشی مالا را ضائع کن۔ وقتی کہ تو پہ دیگے نیت زورے نے، اللہ تی کمک و مدد تا کن۔ وقتی کہ تلف کنگ ہمیں نیت کہ من نہ دینی نا، اللہ تر دگے نقصان دنتے۔ آئے 10,000 ترا پہ، ترا اللہ دی جگہ دگے 20 نقصان ترا دنتے۔ چمیشا وام زورے، نیت ہمیں بکن کہ من دینی، انشاءاللہ اللہ تی مدد تا کنتے۔ اور دگہ ہمیں حدیث چیرا پدا یک دیکھتا کہ دومی روایت ہمیشی کہ 200 رندا نا، بلکہ واجہ فرمائے اگر یک مردمی یک روچے توکا صرف تنا 50 رندا سورہ اخلاص را بوانی، پدا ای حدیث بالکل آسان تری، ایشی توکا وامے گپ بھی ہمنی، ادا وام بھی ہمنی۔ واجہ فرمائے ہر کجا مردمی یک روچے توکا ما 50 رندا قل هو اللہ را بوانی، اللہ آئیے 50 سالے گناہ نا معاف کنتے۔ سبحان اللہ۔ ای و آسان تر بونا۔ آ 200 رندا اور ای 50 رندی۔ 50 رندا بوان، 200 رندا بوان، 50 سال گناہ اللہ پاک معاف فرمانی تی۔ لہذا منی محترمین دوستاں، کم از کم مان تو روزانہ نو 50 رندا چون وانگ بی؟ 50 رندا ہما ٹیم وانگی، پنچ ٹیم نمازاں، پنچ ٹیم نمازاں، فجر، ظہر، عصر، مغرب، عشاء۔ ہر نماز چی بعد، ہر نماز چی بعد 10 رندا سورہ اخلاص بوان، 10 رندا قل هو اللہ بوان، شپ و روچ توکا 50 رندا بوتاں، اللہ تی 50 سال گناہ نا معاف کن۔ آسانی آسان نہیں، بالکل آسانی۔ ماشا کہ بھئی، نو حدیث کہتی کہ رمضان ماہ، رمضان ماہ کلمہ زیادہ بوان، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ بوان۔ ما سوچے کہ بھئی، لا الہ الا اللہ وانگ حدیث کہ زیادہ بوان رمضان ماہ نا، واجہ گو چار کار زیادہ بکن، گناہانی معافیا زیادہ بلوٹ، کلمہ زیادہ بوان، جنت زیادہ سوال بکن رمضان ماہ، جہنما چہ پناہ بلوٹ۔ ما چارے کہ بھئی کلمہ چون زیادہ وانگ بی، کم از کم ما 100 رندا، 200 رندا صرف کلمہ بوانا۔ من یک جاگہ بننداں، 20 منٹ، نیم گھنٹہ بھی دیاں، نبی گرانی مردم تکلیف بیتی۔ نو ما آئی آسان طریقہ میں سمجھے، ای رمضان اللہ ذہن منی داتگا۔ آئیشے کہ بھئی من گو الحمدللہ، ہر نماز چی بعد بھئی تسبیح چیزی وانگی، ہر فرض چی بعد 33 رندا سبحان اللہ۔ پدا واجہ گو اے لنکوکانی گو میں حساب بکن، اے بوگ نہ لنکوکانی۔ واجہ گو شنا جست بھی قیامت روچا، وقت تو وانے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اے 15 بوگ بوتا، 15 رندا۔ پدا اے دستے 15 رندا۔ پدا واجہ گو یعنی ہر نماز چی بعد 33 رندا سبحان اللہ، ہر نماز 33 رندا الحمدللہ، 34 رندا اللہ اکبر، اے 100 رندا بوتا۔ سنا؟ 33 رندا سبحان اللہ، 33 رندا الحمدللہ، 34 رندا اللہ اکبر۔ ما الحمدللہ شی پابندی ما کوتا او کنگا بیام۔ پدا ما چون کوئی رمضان ما گو نو کلمہ بھی وانگی گو، نو 33 رندا سبحان اللہ، 33 رندا الحمدللہ، 34 رندا اللہ اکبر، یہ کہ ونتا پدا بالکل ہمیں ٹیبا ما یک منٹ توکا پدا ما گو لا الہ الا اللہ، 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 33 رندا، 34 رندا، ہر نماز چی بعد لا الہ الا اللہ، نو پنچ نماز چی بعد کہ تو وانی چو 100 بنتے۔ ماشاءاللہ۔ یہ بالکل آسان طریقہ ہے، بالکل۔ چمیشا انچو کہ سنت ونتا متا چے مرو بے کہ رمضان نا، رمضان انو رو، اے رمضان ختم بھی رو، یک مہمانی، بلے رمضان خیر و برکت کہ مانتی دا اللہ داتگا، یہ خیر و برکت مانتی دستا مروا۔ لہذا فرض نمازا چی بعد رمضان ماہ کم از کم یہ تسبیح نہ بوانے اور ہر نمازا چی بعد 33 رندا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، یکی منٹ توکا تو ما 33 رندا وانے، سے نمازا چی بعد تو 100 رندا مکملی کنے اور پدا دگہ 60 رندا تو دگہ دو نماز توکا وانے، 163 رندا الحمدللہ یک شپ و روچے توکا تو کلمہ وانگا ہے۔ نو پورے رمضان ات بجنے، چچو ہزار ببئی؟ کم از کم 4000 قریب باں۔ 4000 رندا کم از کم تو کلمہ ونتا رمضان مبارک ماہ توکا، گڑا اللہ پاک چچو ترا ثواب عطا فرمانیتیں۔ لہذا ما ہمے عرض کنگا اتوں کہ بھئی ہر نمازا چی بعد 10 رندا چی وانگی بھئی؟ سورہ اخلاص وانگی۔ چی رندے بھئی؟ ہاں، ہر نمازا چی بعد 10 رندا سورہ اخلاص وانے، قل هو اللہ وانے، تو 50 رندا باں، اللہ تی 50 سال گناہاں معاف کن۔ نو پدا آخری حدیث شین کہ ہر کجا مردمی 10 رندا سورہ اخلاص بوانی، آئی را چی رسی؟ واجہ فرمائیں کہ من قرأ قل هو الله احد 10 مرات بنى الله له قصرا في الجنة۔ واجہ فرمائیں ہر کجا مردمی 10 رندا، ہر کجا مردمی 10 رندا سورہ اخلاص بوانی، قل هو اللہ را بوانی، 10 رند وانگے برکتا اللہ پاک ای وانوکے واسطہ جنت توکا یک بلڈنگے بنائیں۔ بلڈنگے بنائیں۔ ہر 10 رندا تی واسطہ جنت توکا یک بلڈنگے بنی، یک محلے بنیتی، یک محل و بلڈنگے بنگائیں۔ تو ہر نمازا چی بعد کہ 10 رندا وانے، 50 رندا وانے، اللہ پاک جنت توکا ہر نمازا چی بعد تی واسطہ بلڈنگے بنانی، پنچ بلڈنگ روزانہ وتی واسطہ بنائیں۔ بھئی کے کوشش کن بھئی انشاءاللہ۔ اگر ساری نہ ونتگنا، نو مرچا چی بعد شروع بکا۔ اے دہیں شپ کہ پشکپتگاں، اے دہیں روچ کہ پشکپتگاں، لہذا اشانا پہ سورہ اخلاص وانگ ما بگوازین۔ اگر پوری قرآن ونت کنگا نہ، ترا موقع رسگا نہ، قرآن وانگ نزانے، بلے اے دہیں شپ و دہیں روچانی توکا 200 رندا، 50 رندا، 100 رندا، ہمیچو بوت کن سورہ اخلاص را تلاوت بکن۔ پدا واجہ فرمائیت کہ شما زانے کہ سورہ اخلاص وانگ قرآن چچوکیں؟ واجہ فرمائیت کہ قل هو الله احد ثلث القرآن۔ واجہ فرمائیت قرآن را سئے حصہ بکن۔ قرآن سئے حصہ ایں۔ اولی 10 جز، پدا دگہ 10 جز، پدا دگہ 10 جز۔ قرآن سئے سئے حصہ ایں، یعنی 30 جزاں، 10 10 جز حساب ایں۔ واجہ فرمائیت ہر یک مردمی سے تنا یک رندی سورہ اخلاص قل هو اللہ آیا وانت، بزاں آیا قرآن 10 جز ما وانت۔ 10 جز وانگ ثواب رسی، دو رندا وانے، 20 جز وانگ ثواب رسی، سے رندا وانے، پوری قرآن وانگ ثواب رسی۔ سبحان اللہ۔ سورہ اخلاص قرآن ثلثی، قرآن سیکی، سیمی حصہ ایں۔ یک رندی وانے تو بزاں 10 جز قرآن وانت، دو رندا وانت تو بزاں 20 جز وانت، سے رندا وانت تو پوری قرآن مجید را ختم فرمائے۔ اور بوانی وتی مردگانی، وتی رفتگینانی، وتی میتانی روح بخشی، بالکل آسانی۔ سے رندا بوان اور سورہ اخلاص را سے رندا بوان اور پوری قرآن وانگی ترا ثواب رسیتی۔ لہذا اللہ پاک مان ترا اس سورت وانگی توفیق عطا بفرمانیتی۔ بے رمضان مبارک یک نیکی عمل چمی اعتکافی، ماشاءاللہ۔ واجہ گوشگا اتاں کہ واجہ ما سے مردم، واجہ ما سے مردم اعتکاف نشتا، سے مردم اعتکاف نشتا۔ نو ای اعتکاف فضیلت چی؟ بچہ اعتکاف آسان کاری نہیں۔ پدا خاص کر ای رمضان عید ٹیم ایں، نو عید ٹیم کمائی ٹیم ایں۔ خاص کر کاروباری مردم گوشاں واجہ ای ٹیم رش کش بی، رش کش بی، گراک سک باز کیتی، ہر چیز قیمت بڑھتی۔ نو یک مردمی قربانی داں، وتی لوگا یلہ داں، دکان یلہ داں، کاروبار یلہ داں، کہ اللہ لوگا وترا ہمیدا اللہ حوالہ کنتی، اللہ حوالہ کن۔ اینو گونڈی قربانی، ای بلائیں قربانی۔ نو پدا 10 شپ و 10 روچاں، یا کہ 9 شپ و 9 روچاں، نو ای کہ اللہ لوگا اعتکاف نندیتی، 10 شپ و 10 روچ گوازینی۔ واجہ فرمائے کہ ای عمل اعتکاف اللہ انچو دوست بی، اللہ پاک ای اعتکاف کنوکارا دو حج و دو عمرہ کنگ ثواب عطا فرمائنی۔ شہ بزاں اے دہیں شپ و دہیں روچا دو حج کو، دو عمرہ کو۔ اور پدا واجہ فرمائیں کہ اے مردم کہ اعتکاف نندی، اللہ آیارا یک روچ اعتکافا چچو جہنما چی دور داری۔ واجہ فرمائیں کہ ومن اعتکف یوما ابتغاء وجہ اللہ جعل اللہ بینہ و بین النار ثلاث خنادق۔ واجہ فرمائیں کہ 9 روچ وتی جاگہ، 10 روچ وتی جاگہ، صرف اعتکاف کنوس، اگر اعتکاف 9 10 شپا کنتیں، روچا کن، صرف تنا یک روچ اعتکاف وجہ چی، یک روچ اعتکاف برکتا اللہ پاک ای اعتکاف کنوکارا سے زمین و آسمان پورے برابر جہنم چی دور داری۔ صرف تنا یک روچ اعتکافی۔ نو ما اگر 9 روچا اعتکاف کا، 9 روچا اعتکاف کا، گڑا 27 زمین و آسمان پورے برابر جہنم چی دور داری اللہ۔ اگر ما رمضان 30 روچ پورا بی بی، 10 روچ اعتکاف بی با، گڑا 30 زمین و آسمان پورے برابریا یہ اعتکاف والا اللہ جہنم چی دور داری۔ معلوم ہمیں بوگا کہ اعتکاف والا جہنم نہ روت۔ تو لوٹے کہ جہنما چہ دور ببے، گڑا مرچی اعتکافا بنند۔ مرچی ماشاءاللہ مغرب نمازا آ ادا موجود بوتگا۔ نو پدا تاکہ عید شپا وقتی کہ نوک در کیتی، نوک در کے اعلان بی کہ نوک باقاعدہ دیستا باندا عید، نو گڑا اعتکاف والا ما در کیتی لوگا روتی۔ عشاء نمازا نہ، بلکہ ہما کجا بھی ٹیم با یارا مغربا چی بعد اعلان کدی ملا بی کدی دیرا بو۔ اگر مغرب نمازا چی بعد فوراً اعلان بو کہ بھئی باندا عید، سرکارا اعلان کو، ماہ گندگ بوتا، چاند گندگ بوتا، گڑا اعتکاف والا در بیتی وتی لوگا بروتی۔ یعنی عید شپ لوگا بگوز۔ انتظار مکن کہ عشاء نماز بیتی نا۔ وقتی کہ اعلان نہ بوتا، انتظار بکن، بلکہ رمضان 30 روچ پورا، 29 ماہ 30 روچ پورا بھی بیتی، آ اعتکاف کرا مہ بیتی، اشتاپی مکن، ہاں؟ تو اعلان بو، فوراً وتی لوگا بروتی۔ یعنی مرچگی کہ شپ بوتا، مغربا وترا ہمدا سرے کتا، تاکہ عید شپے جو استے ما مغرب نمازا وقتی کہ وانیتی، نو وتی بسترا بڈا کن اور آودا روگائیں۔ اور واجہ فرمائے کہ اعتکاف والا اعتکاف کہ فارغ بی، آ تمام گناہ چی پاک و صاف۔ تمام گناہ چی پاک و صافی۔ لہذا منی محترم دوستاں، اللہ جزائے خیر بدن شمارا اور حافظ عبداللہ صاحبہ کہ آئیا قرآن ونت شمارا سنائت اور شما حافظ صاحب پشتا اوشتاتے قرآن مجید را گوش داشت۔ اللہ پاک شما اے ختمہ را وتی بارگاہ قبول و منظور فرمانی۔ الحمدللہ 2 سالی من کلا بس دومی سالے نا، 2 سالے ماشاءاللہ، گوستگیں سالا بیام، اے سالا بھی الحمدللہ 2 سالا شما مکمل اللہ پاک کلام گوما محبت اظہار کو، محبت را ظاہر کو۔ حافظ صاحب پشتا اوشتاتے من قرآن مجید را گوش داشت۔ اللہ پاک شمے ختمہ را وتی بارگاہ قبول و منظور فرمائنی۔ اور ساتھ یہ چیز اکرام کو دیکھیں، قرآن ختم میں انسان شوقائیں، محبت قرآن گوما بہ چیز اکرام کتا شمے واسطہ ونڈی ورگ انتظام کتا۔ انشاءاللہ دعا چی بعد وتی جاگہ سرا بنندے۔ انشاءاللہ ہرچی کہ اللہ پاک ما شما را داں، ما شما ورنے، اور ہرچی کہ ما گوشت اور ما شما گوش داشت، رب ذوالجلال ما شما را عمل کنگے توفیق عطا بفرمانی۔ آخر ایک اعلان گوش بدارے، بھئی چونکہ حافظ صاحبہ اللہ قرآن ما شما را سنت، قرآن را قیمت نہیں۔ یکی شما قرآن قیمت آ دیں، اے بوت نہ کن۔ تمامی جہان یک جاگہ بکن، قرآن یک حرف قیمت بوت نہ کن۔ بلے چونکہ حافظ صاحب میں پیش امامی، مئے رہبریں، مئے رہنمائیں اور مارا قرآن سنائتگی، قرآن عزت، حافظ صاحب عزت اعتبارا چمیشا ہرچی کہ اللہ مان ترا داتا، مان تو حافظ صاحب گوما تعاون بکنا۔ آئی تعاون کنگ، آئی چارگ و دلگوش کنگ، کجا اعتبار بی، پیسہ اعتبار بی، چمپل اعتبار بی، بیتی گدے اعتبار بی، گڑی اعتبار بی، ہرچی کہ مان تو نا، آئی دے روچا وت گورا کنا، شریں گد گورا کنا، شریں چمپل پادا کنا، گڑی گورا کنا، سمجھنا؟ گڑی دستا کنا، گد گورا کنا، مان ترا در چہ پیسے ضرورت بھی ہم بیتے۔ لہذا حافظ قرآن، عالم قرآن، مول صاحب ضرورت بیتے۔ لہذا ہرچی کہ اللہ شمارا توفیق دا، ہر کا وتی گنجائش مطابق گیشا چہ گیش حافظ گوما شریں وڑیا تعاون بکنے، تاکہ آئی عزت اللہ عزت، حافظ عزت قرآن عزت۔ لہذا ما ہمیں اعتبارا کہ ای حافظ قرآنی، عالم قرآنی، ما ای گوما تعاون کنا، ورنہ ای ورنہ کہ ما قرآن ونتا، ما قرآن تلاوت ما مزہ دیگا، ای بوت نہ کنت۔ لہذا شما دوست کوشش کریں نا، آپ تعاون کریں نا، باقی تعاون کتا کسی کہ پش کپتا بھئی، ہاں، انہیں کہ وجہ آپ سب 200 کلدار بزور۔ آ 300 کلدار وہ فطر نہیں، سمجھے نا؟ فطر 300 کلدار، کم از کم ہر مردم کچھ 2000، 3000، 5000، 10,000، سمجھے نا؟ بدا مردم۔ آ کراچی برو ماشاءاللہ، چچو لک حافظ قرآن رسیتی۔ عزتاں۔ بعداً چی سیٹ استانا، حافظ قرآن وتی لوگا لوٹانے، لوگے مردمانا جمع کنا، آ ہمودا ختم کن، ہزارانی یک مردمی 1000 کلدار حافظ صاحب ردا۔ تنہا لوگے مردم دیانتی۔ لہذا ہمینچو 2000، 3000، 5000، 10,000 اللہ مان ترا داتا، مان تو حافظ صاحب گوما اکرام بکن۔ ہمیں دوست کوشش کریں انشاءاللہ بینا۔ ہاں، اشاں کہ مان تو دیاں قرآن عزت خاطرہ، پدا اللہ پوری سالہ مان ترا اشی بدلہا ڈبل کاتا فرمائنی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وما علینا الا البلاغ المبین۔ يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. یا اللہ، مئے گناہانا معاف بفرما۔ اے اللہ، مئے غلطیانا معاف بفرما۔ یا اللہ، اے ختم قرآن وتی بارگاہ قبول و منظور بفرما۔ یا اللہ، وانوکارا، اور پشت اوشتوک و گوشداروکانا یا اللہ بہترین بدلہ عطا بفرما، اجر و مز عطا بفرما۔ اشانی وانگا، اشانی گوشدارگا وتی بارگاہ قبول و منظور بفرما۔ یا اللہ توفیق تو داتگا، تئی قرآن گوش داشتا۔ یا اللہ قرآن برکتا، اللہم نور قلوبنا بالقرآن وزین اخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وادخلنا الجنة بالقرآن۔ اے اللہ، قرآن برکتا مئے دلانا روشنا بفرما۔ یا اللہ، قرآن برکتا مئے جبین و مئے سینہ و مئے دلانا روشنا بفرما۔ قرآن برکتا مئے اخلاقانا سیدھا بفرما۔ قرآن برکتا یا اللہ مارا جنتا داخل بفرما۔ قرآن برکتا مارا جہنما چی پناہ عطا بفرما۔ یا اللہ، قرآن را مئے دل سکون جوڑ بفرما، قبر توکا مئے ہمراہ جوڑ بفرما، قبر توکا مئے مونس جوڑ بفرما، پول صراط سرا مئے واسطہ نور و روشنائی جوڑ بفرما۔ یا اللہ، قیامت روچا مئے واسطہ شفارش کنوک جوڑ بفرما۔ انچو کہ تئی نبی فرمائتا کہ قرآن وانوک شفارش کن قیامت روچا، قرآن شفارش گوشدارگ بی، رمضان روچک شفارش کنا، آئی شفارش گوشدارگ بی۔ یا اللہ، ما قرآن وانتا، قرآن گوش داشتا، روچگاں بیاں، یا اللہ، قیامت روچا روچگ شفارشا، قرآن شفارشا مئے حقا را قبول بفرما۔ مارا بغیر حساب و کتابا جنت اعلیٰ مقام نصیب بفرما۔ قرآن ہر حرف وانگ برکتا، قرآن ہر حرف گوش دارگ برکتا، یا اللہ، اشانا تو ارباں کرباں نیکی و ثواب و اجر و مز عطا بفرما۔ یا اللہ، آہانی نامہ اعمالا ثواباں چی پر بفرما۔ یا اللہ، مئے چکانا حافظ قرآن ببنائیں، مئے چکاں عالم قرآن ببنائیں۔ مارا مئے دلان تو قرآن شوق و محبت نصیب بفرما۔ یا اللہ، مارا سورہ یاسین گوں محبت کنگ توفیق عطا بفرما۔ سورہ اخلاص بار بار وانگ توفیق نصیب بفرما۔ یا اللہ، مئے حفاظت بفرما۔ کاروباری مردمانی کاروبارانا ترقی نصیب بفرما۔ حاسدانی حسدا چی حفاظت بفرما۔ دشمنانی دشمن چی حفاظت بفرما۔ ہر قسم نقصان چی اللہ آنی حفاظت بفرما۔ یا اللہ، قاری عبداللہ را بہترین بدلہ عطا بفرما۔ مئے ہما سنگتاں، مئے ہما دوستاں کہ جہد کتا، بالخصوص قابل صد احترام مئے دوست واجہ صالح محمد صاحب اور واجہ حاجی جمال صاحب، واجہ حاجی کمال صاحب اور ہرچی کہ مئے سنگت و مئے دوست ہستاں، یا اللہ، اے مقتدی ہستاں کہ آنی جہدا چی، آنی محنتا چی اے ختم قرآن بوتا۔ پدا واجہ مولا بخش صاحب اور دگہ واجہ ہرچی کہ دوست ہستاں، یا اللہ، آہانی وجہ چی، یا اللہ، ایک ونڈے اکرام بوتا، ورگ انتظام بوتا، یا اللہ، اے واجہانا دنیا اور آخرت بہترین بدلہ عطا بفرما۔ کسیا دہی داتا، بیستی داتا، صدی داتا، ہزاری داتا، کجام بھی اعتبارا، یا اللہ، سجینانی تعاونانا قبول بفرما، سجینان دنیا اور آخرت بہترین بدلہ عطا بفرما۔ یا اللہ، اے مسجد آرا آباد بفرما، اے مسجد تعاون کنوکانا آباد بفرما، نماز وانوکانا آباد بفرما۔ یا اللہ، قاری صاحب آرا آئی زندگی توکا، علم توکا، تقوی توکا، حفظ توکا برکت نازل بفرما۔ اے بازار مردمانی حفاظت بفرما، اشانی حاجتانا پورا بفرما۔ یا اللہ، اشانی حاجتانا پورا بفرما۔ واجہ صالح صاحب، یا اللہ، ابا جان و اما جان زندگی توکا برکت نازل بفرما، زندگی توکا برکت نازل بفرما۔ یا اللہ، آہانا دراجین و مزن بابرکت عمری عطا بفرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ و امتہ اجمعین۔ آمین، آمین، برحمتک یا ارحم الراحمین۔